السلام عليكم ورحمة الله تعالى وبركاته ومرحبا بكم في القناة. نتمنى تكونوا كلكم بخير وانتم راكم تشوفوا في هذا الفيديو. إذا أول مرة تدخلوا للقناة وعجبكم المحتوى تاعها ما تنساوش تشتركوا فيها وتفعلوا الجرس ليصلكم كل جديد. اليوم راح نشارك معكم واحد الكيكة ولا التحلية بعجينة الشو والفراولة، بنينة بزاف وسهلة التحضير، فبقاو معايا لتتعرفوا على مقادير وطريقة التحضير. Bonjour et bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Si c'est la première fois que vous visitez ma chaîne, n'oubliez pas de vous abonner et d'allumer la cloche pour recevoir des notifications d'alerte. Aujourd'hui, je partage avec vous la recette de couronne aux fraises avec son coulis de fraises. Très bon, facile à réaliser. Restez avec moi pour découvrir les ingrédients et la recette. بسم الله نبداو على بركة الله بالمقادير. راح نحتاجوا 4 حبات من البيض بدرجة حرارة المطبخ، 150 غرام من الفرينة أو الدقيق الأبيض، رشة من الملح، 75 غرام من الزبدة اللي قطعتها إلى قطع صغيرة، 2 مغارف كبار من السكر، ربع لتر من الماء، الفراولة للتزيين. هنا لتحضير هذاك لو كولي اللي راح نزين به راح نحتاج هنا حوالي 150 غرام من الفراولة اللي قطعتها إلى قطع صغيرة و3 مغارف كبار من السكر. هنايا راح ندير هذيك الفراولة مع السكر ونديرهم فوق النار حتى يطيبوا تماما. On va commencer notre recette par la réalisation du coulis de fraises. Dans une casserole, j'ai mis 150 grammes de fraises et 3 cuillères à soupe de sucre. Je vais les mettre à feu doux jusqu'à ce que mes fraises cuisent. ما طابت لي هذيك الفراولة دوكا رايحة نرحيها بهاد لو بغا ميكسور. Maintenant je vais bien mixer les fraises. رايحه نصفيه باش نتخلصوا من هذيك الحبوب اللي يجيو في الفراوله. Je vais maintenant passer le coulis de fraises dans une passoire. في علبة زجاجية وراح ندخلها للثلاجة. Je l'ai conservée dans un bocal en verre et je vais la mettre au réfrigérateur. Maintenant, passer à la réalisation de la pâte à choux. Dans une casserole, j'ai mis 250 ml d'eau, 2 cuillères à soupe de sucre. Je vais ajouter une petite pincée de sel et 75 g de beurre. هنايا لتحضير عجينة الشو درت في كاسرونة الماء، السكر، هذيك المارغرين مع رشة صغيرة من الملح. راح نخلطهم جيدا ونديهم فوق النار ونخلط حتى تذوب لي هذيك الزبدة. Faire fondre le beurre à feu moyen tout en remuant à l'aide d'un fouet. Voilà, maintenant je vais réserver ma casserole de côté. هنا بعد ما دبت لي هذيك الزبدة راح نضيف الفرينة ضربة واحدة. J'ai ajouté d'un coup 150 g de farine. Je vais bien mélanger et comme vous voyez la farine se détache de la casserole, des parois de ma casserole. هنايا دوكا بعد ما خلطت هذيك الفرينه وكما شفتوا راح تتنحى لكم من الجوانب تاع الكاسرونه. هنا دوكا رايحه نضيف البيض بالتدريج وحده وحده وانا نخلط. Je vais ajouter les œufs une par une. Au total, j'ai utilisé 4 œufs tout en remuant à l'aide d'un fouet. Je vais bien mélanger énergiquement. Voilà. فوالا القوام اللي راح نتحصلوا عليه دوكا رايحه ناخذ هذيك العجينه تاع الشو ونديرها في الجيب الحلواني. Je vais réserver maintenant ma pâte à choux dans une poche à douille. خديت صينيه اللي تدخل للفرن، فرشتها بورق الزبده.
دوكا رايحه نحاول كيفاش ندير شكل دائري كيما موضح في الفيديو. Sur une plaque de cuisson chemisée de papier cuisson, je vais dessiner un cercle de 25 cm de diamètre pour avoir une forme de couronne. نتاعي راني سخنته مسبقا على 180 درجة فahrenheit ولا 350 سلسيوس. راح ندخلها طيب مدة 30 دقيقة. Mon four je l'ai préchauffé à 180 degrés Fahrenheit ou 350 Celsius. Je vais mettre ma couronne à cuire pendant une demi-heure. نحضر الكريمه اللي راح نزين بها. راح ندير هنايا تقريبا 400 ملل من الكريمه الطازجه. لازم تكون 35% من الماده الدسمه باش تطلع لكم. راح نضيف هنايا رشه من الفانيلا و3 مغارف من السكر. يعني السكر يبقى على حسب الذوق، تقدروا ديروا اكثر او اقل، كل واحد على حساب الذوق تاعو. دوكا راح نضربها جيدا حتى تطلع لي، ولا تقدروا تعوضوها بالبودرة الشونتيي، كاس من بودرة الشونتيي مع كاس من الحليب البارد وتطلعوه. Décoration, j'ai fait monter 400 ml de crème liquide 35% de matière grasse avec 3 cuillères à soupe de sucre et une pincée de vanille. Et pour le sucre, vous pouvez en mettre plus ou moins selon votre goût, ou vous pouvez remplacer la crème liquide par la poudre de chantilly, un verre de poudre de chantilly avec un verre de lait froid. بعد ما طابت لي هذيك لاكورون خليتها تبرد تماما. دوكا راح نقطعها الى جزئين. انا استعملت هنا المقاس جاني عملي اكثر، ولا تقدروا تستعملوا السكين. C'est tiédir la couronne complètement. Ensuite je l'ai découpée en deux parties. La crème je l'ai mise dans une poche à douille. Maintenant je vais essayer de faire des petites roses. هنايا الكريمه تاعي درتها فوق داخل الجيب الحلواني. دوكا راح نحاول نديرهم على شكل وردات. رايحه نزينها بالفراوله اللي راح نقطعها بشكل طولي، وراح نديرهم بالطول باش كي راح نحط الطبقه الثانيه تجيني شاده في روحها كما موضح هنايا في الفيديو. راح نستمر في نفس العمليه حتى نكمل كاع الكميه. Je vais décorer avec des fraises coupées en lamelles et je vais continuer jusqu'à ce que je termine toute la quantité. بعد ما كملت راح نغطيها بالطبقة الثانية من عجينة الشو. Maintenant je vais déposer le deuxième cercle de la pâte à choux. وبالنسبة للكريمة اللي بقات لي زينتها هكذا في الوسط. دوكا راح ندير عليها السكر الناعم من الفوق. Je vais la saupoudrer avec du sucre glace.
نزينها بهذاك لو كولي دو فريز اللي كنا حضرناه. جو في لا ديكوري افيك لو كولي دو فريز كون افي رياليزي. وصلنا للنهايه تاع الفيديو تاع اليوم. نتمنى انه الفيديو ولا الوصفه نالت اعجابكم وراح تجربوها، واذا عجبتكم الوصفه ما تنساوش تخليوا اعجاب وتعليق فضلا ولا امرا. نقولكم الى الملتقى ان شاء الله مع فيديوهات ووصفات جديده. سلام. Macaron aux fraises est prête. J'espère que la recette d'aujourd'hui vous a plu. Si c'est le cas, n'oubliez pas de laisser un j'aime et un petit commentaire. Je vous dis à la prochaine, Inch'Allah, avec de nouvelles recettes et de nouvelles vidéos. Salam.